آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے جیلے اپݨی زبان مبارک نال اے فرمایا، ایکو بند کرو، ایکو بند کرو۔ جیڑھا تختہ لفظی والا مولوی ہوندے نا، یعنی بے سرا مولوی، جیویں میں رکھا تے بے سرا ہاں، میں ایکو پسند کائنی کریندا۔ جیڑھے ہوندے نا سر والے مولوی، او تھوڑے جے ایکو پسند کریندے، تاکہ شور ہووے پیا، سمجھ آوے نہ آوے، بس سبحان اللہ ہی آون پیا، ویلا ہی آون۔ جیڑھے اساں تختہ لفظی مولوی ہونے نا، مطلب بالکل سادہ آواز والے، اساں کوشش کرینے ہیں ویلاں بھاویں نہ آون، پر ڳالھ پلے پووے، ڳالھ دل اچ ٻاہوے۔ پر جیلے ڳالھ دل اچ ٻاہندی پئی ہوندی ہے نا، ول اوندا سبق وی ہوندے، اوندا نتیجہ وی آندے، ول اوندے وچوں کجھ مواد وی ملدے، ول اوندی اثر پذیری وی ہوندی ہے پئی۔ شور مچا پیا ہووے، دھدڑ دھوں اݙی کھڑی ہووے، تے گھنٹے بعد تساں ایں پئے ونڄو تے میں ایں پیا ونڄاں، میں آکھ ݙیواں اڄ ویلا میکوں چنڳیاں تھئین، تساں آکھ ݙیسو لنگر چنڳا کھا آیا۔ اے وچ والا قصہ، جیویں مولوی دا اندھار ہی اتنا ہی دھواں دھار، کوئی ڳالھ سمجھ آوے نہ سہی۔ تے مگر میرا جیڑھا ہک مزاج ہے نا، او میرا مزاج ایہو ہے کہ دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے۔ جتنی دیر تک ٻیٹھے کرو نا، کوئی گونگلاں توں مٹی لاہوݨ واسطے نہ ٻیٹھے کرو، جتنی دیر تک ٻیٹھے کرو، اپݨی توجہ پوری ݙتی کرو، تاکہ قرآن مجید کوں سݨاوݨ آلے چ ہی مزہ آوے تے قرآن مجید کوں سݨݨ آلے چ ہی مزہ آوے۔ اے کجھ حقائق ہوندے، اے کجھ ڳالھیں ہوندیاں ہن، جیڑھا بندہ دل دی تختی دے اتے لکھݨا چاہوے، اور ول ساری زندگی ایہے باتاں کم آندیاں ہن، ساری زندگی ایہے ڳالھیں کم آندیاں ہن۔ کوئی موڑ دے اندر کوئی علماء کائنی ہوندا، حافظ کائنی ہوندا، قاری کائنی ہوندا، مگر مستند علماواں دیاں ٻولیاں وچوں، زباناں وچوں جیلے بندہ واقعات سݨی ٻیٹھا ہوندے، کہیں چوک اچ ٻیٹھا ہووے، کہیں چوراہے اچ ٻیٹھا ہووے، کوئی ݙو چار سڄݨاں اچ، دشمناں اچ ٻیٹھا ہووے، اگر او مسئلہ غلط کرݨا چاہوے، تساں ڳالھ سݨی ودے ہوسو، پکائی ودے ہوسو، اوندے منہ دے اتے تھپ ݙیسو، آکھسو خبردار، توں ڳالھ بدلائی ٻیٹھیں۔ میں مستند عالم دے منہ وچوں سݨ تے آیا ٻیٹھاں، میں سب کجھ بدلا سڳداں، نہ قرآن کوں بدلݨ ݙیساں، نہ محمد دے فرمان۔ مقصد ایہو کجھ ہوندے کہ بندہ جتنی دیر تک ٻاہوے، اپݨی توجہ ادھر کر تے ٻاہوے، تاکہ قرآن مجید دا ادب وی رہ ونڄے اور میرے مصطفیٰ کریم دے فرمان دا ادب وی رہ ونڄے۔ او ݙیکھو نا، حضرت سیدی ابوبکر کون ہن؟ آقا دی ذات پاک دے پہلے غلام۔ اگر انہاں کوں ٻئے نقطہ نظر نال ݙیکھو چا تاں انہاں دی نبی سئیں دی ذات پاک دے صحابی ہن۔ اور سیدی حضرت مولا علی مشکل کشا، شیر خدا، تاجدار اعلیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک کون ہن؟ آپ وی تاں نبی سئیں دی ذات پاک دے صحابی ہن۔ ہݨ ݙیکھو نا، مرداں وچوں صدیق اکبر سئیں ہن اور ٻالاں وچوں حضرت مولا علی سرکار ہن۔ تے ول بغض کیوں ہے؟ ہیں؟ ول دل اچ ساڑ کیوں ہے؟ ول دل دے اندر اے تکبر تے غرور کیوں ہے؟ یار، او وی صحابی ہن تے او وی صحابی ہن، او وی کلمہ پڑھݨ والے، او وی کلمہ پڑھݨ والے۔ اے تاں اللہ کریم دی ذات پاک دی ونڈ ہے، کوئی پہلے آئے، کوئی بعد اچ آئے، مگر خوش نصیب تاں ہے نا کہ اساں ہی آقا کریم دی ذات پاک دا کلمہ ٻیٹھے پڑھدے ہیں۔ اساں چلو 1400 سال بعد آئے ہیں نا، اساں کلمہ پڑھ تے مسلمان ٻیٹھے سݙینے ہیں۔ خوش قسمت ہناں کوں آکھوں جیڑھے ݙیہدے ہی ٻیٹھے ہن تے کلمہ پڑھ۔ ہݨ جیڑھے ݙیکھݨ والے ہن تاں او کیڑھیاں شخصیات ہن؟ او مصطفیٰ کریم دی ذات پاک دے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذات مبارکہ ہن۔ ہݨ حضرت سیدی ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک، آپ نے جیلے تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ گھدا نا پڑھ، ول میرے مصطفیٰ کریم دی پاک بارگاہ نبوت دے اندر آپ تشریف گھن آئے اور آقا کریم دی پاک بارگاہ وچ حاضر تھی تے عرض کریندن، فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوک تاں ساکوں تنگ کریندن اور لوک تاں آہدن دین چھوڑ ݙیو، کلمہ چھوڑ ݙیو، مصطفیٰ دا دامن چھوڑ ݙیو، اور مصطفیٰ کریم دی ذات پاک دے نال وابستگی اختیار کرݨا ہی چھوڑ ݙیو۔ اساں کݙے ونڄوں؟ جیڑھی جگہ دے اتے ونڄوں، ساکوں تاں دھرتی جا نہیں ݙیندی۔ یا رسول اللہ، تہاݙا دامن چھوڑسوں چا، ݙساؤ ساکوں ڳل نال کون لیسی، ساکوں ہاں نال کون لیسی، اور ساکوں دل نال کون لیسی؟ میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا، ابوبکر، توں کیا آکھݨا چاہنے؟ آپ فرمایا، یا رسول اللہ، کافر لوگ بھاویں مکہ پاک اچ رہندن، اللہ دے گھر اچ رہندن، مگر انہاں جیوݨا محال کر تے رکھ ݙتے۔ اے بات یاد رکھائے، اے نہ سمجھائے بس اݙوں آقا دی ذات پاک نے آکھ ݙتے کہ میں نبی ہاں، لوگ چوک در چوک سرکار دا کلمہ پڑھن۔ نہیں، بڑے بڑے مشکلات ہن دین دے اتے، بڑے کٹھن مراحل توں گزر کے دین اتھاں تک پہنچے۔ اڄ اگر کوئی بندہ اتھاں آ تے، لائٹنگ لڳی کھڑی ہے، تمبو شامیانہ ٹنگا کھڑے، سٹیجاں وچھیاں کھڑیاں، مولوی ڳل اچ پھلاں دے ہار پاتی کھڑے، پیسے دی بارش کھڑی تھیندی ہے، ساؤنڈ لڳے کھڑے، لنگر پکا پئے، تانگھ اچ پئے، تہاݙے تلے کارپٹ وچھی پئی ہے۔ اڄ کوئی بندہ آکھے دین اوکھا ہے، ظالمو، اڄ دین اوکھا نہیں، دین تاں اوں ویلے ناں گھنݨا اوکھا ہئی، ٹبہ کربلا دا ہئی، ناں گھنݨ والا حسین ابن علی ہئی۔ پاسوں یزیدی کتے کھڑے ہن، اور ٻئے پاسوں میرے مصطفیٰ کریم ذات پاک دا پورا خاندان مبارک ڳیا کھڑا ہئی۔ اتنا ناز و نعم نال پلݨ والا، اتنا پیارے انداز وچ پلݨ والا، مصطفیٰ کریم دیاں جھولیاں وچ سمݨ والا اور مصطفیٰ کریم دے سینے مبارک دے اتے کھیݙݨ والیاں شخصیات کربلا دے ٹبے دے اتے کھڑ تے انہاں حق دی آواز جو بلند کیتی ہے۔ اڄ اگر شامیانہ ٹنگا کھڑے تاں برکت حسین دی ہے۔ اڄ اساں ممبراں دے اتے ٻیٹھے تاں اے برکت حسین دی ہے۔ اڄ اگر اساں سٹیج دے اتے تڳاندے کھڑے تاں برکت حسین دی ہے۔ اڄ احمد رضا دے ڳل وچ پھلاں دا ہار پاتا کھڑے تاں برکت حسین دی ہے۔ وگرنہ ساݙی تاں اپݨی علمی حالت اے کجھ ہے۔ اساں تاں چوک وچ کھڑ ونڄوں، کہیں کولوں 10 روپے منگوں، کوئی 10 روپے نہیں ݙیندا۔ اساں تاں کہیں کوں آکھوں چا کوئی لفٹ چا گھنو، ساکوں لفٹ تک کوئی نہیں ݙیندا۔ اڄ جو نعرے کھڑے لڳدن، احمد رضا جا تے رہویں، وطن توں آ کے جدی پشتی، کم ایویں تھیندے رہسن۔ جب تک توں دین نال مخلص رہسیں، محمد دا دین تیکوں قبول کریسی۔ اگر دل وچ ذری اک لالچ آ ڳیا، خیال کریں دین تیکوں چا تے پیچھا کر سٹیسی۔ دین کوں ٻئے وی لوگاں دی وی ضرورت ہے، ضروری کائنی کہ تیں ٹھیکہ چاتا ہے۔ اگر ہمیشہ واسطے دین دے اندر ناموری چاہندے وے، جب تک دین وچ رہوائے، دین نال مخلص تھی ونڄائے۔ رب دی ذات پاک نے فرمایا، نہ دنیا چ ناں مٹݨ ݙیساں، نہ آخرت وچ محمد دے غلاماں دا نشان۔ اے تاں مصطفیٰ کریم دے دین مبارک دی اتنی برکت ہے۔ اور قربان تھی ونڄاں میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے ݙوہیں صحابی۔ ہݨ آقا دی ذات پاک دے حضرت ابوبکر صدیق وی صحابی اور حضرت سیدی مولا علی مشکل کشا وی صحابی۔ ہݨ حضرت ابوبکر صدیق دا نبی دی ذات پاک نال کتنا قریب دا تعلق ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک جیلے آپ مکۃ المکرمہ دی سرزمین دے اتے 13 سال تک ریہے، اور ول مصطفیٰ دی ذات پاک جیلے مدینۃ الرسول دے اندر تشریف گھن ڳئے، تو سیدی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک نے اپݨی سکی دھی میرے مصطفیٰ کریم دے نکاح اقدس وچ ݙتی۔ ول آقا دی ذات پاک دی اے پیاری زوجہ بݨݨ والی سیدہ ام المؤمنین اماں عائشہ پاک ہن، جیڑھی آقا دی زوجیت پاک وچ داخل تھئیاں، آقا دی حرم پاک بݨیاں، اور میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے نکاح مبارک وچ آئیاں۔ تے اللہ کریم دی ذات پاک نے فرمایا، محبوب، جیڑھی بی بی تہاݙے نکاح وچ آ ڳئی ہے نا، اے عام نہیں۔ سبحان اللہ۔ قرآن مجید وچ غور کرائے چا۔ ہݨ ݙکھائے، تساں اپݨے اپݨے بندے کوں نال چیک کر ٻیٹھے کرو، کݙاہیں اچوݨ تاں کائنی پئی مچدی، کݙاہیں طبیعت تاں خراب کائنی پئی تھیندی۔ جے اگر قرآن سݨدے ہی اچوݨ مچدی پئی ہے نا، تے ایویں سمجھائے طبیعت وچ ملول آئی ودی ہے، ایندا مطلب ہے طبیعت خراب تھئی ودی ہے۔ جے اگر طبیعت اوندی سوکھی تھیوݨ لڳ ونڄے، ول سمجھائے قرآن نال ہی عقیدہ رلدا تے پئے تے محمد دے فرمان نال ہی عقیدہ رلدا۔ ہݨ ݙیکھو نا، جیڑھی آقا دی ذات پاک دی زوجیت ہے، سرکار دے نکاح پاک دے اندر جتنیاں بیبیاں تشریف گھن تے آئین، اللہ کریم دی ذات پاک اپݨی مقدس کتاب قرآن مجید وچ فرمایا، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم، تہاݙے نکاح دے اندر جتنیاں بیبیاں تشریف گھن تے آئین نا، اللہ کریم دی ذات پاک نے فرمایا، یا نساء، اے عورتاں، النبی، غیب دیاں خبراں ݙیوݨ والے دے نکاح وچ آوݨ والیاں۔ سبحان اللہ۔ ہݨ ݙیکھو نا، جتنے پاکستان دے یا عرب دی سرزمین دے یا خلیجی ریاستاں دے یا عرب دیاں ریاستاں دے جتنے علماء ہن، اگر انہاں علماء نے یا دا ترجمہ کیتے نا، اے ٻال اوویں ٻیٹھے ٹھیک راہویں۔ ٻالاں کوں آہدے ہیں بھئی ٹھیک ٻاہندے ہوندے، ٻال اڳوں فرنٹ دے ہی ٹھیک ٻیٹھے ہوندے، مگر ٻالاں دی جیڑھی توجہ بھئی اتنا تھیندی ہے نا، ولی تے تھوڑی کاوڑ لڳدی ہے۔ مطلب اے نہیں کہ میکوں پیسے نال بھا ہے۔ اگر میکوں پیسے دی فکر ہوندی، میرے نال ݙو ترائے مچھ ݙنڈے ودے ہوندے۔ میں ہک کوں آکھاں، اوئے توں نال چا ٻہہ، ٻیا کوں آکھاں ربڑاں کھول ٻہہ، ٻیا کوں آکھاں ایویں تھک لاوݨ والا ہی چا ٻہہ، ڳݨ ٻیٹھا، ٻیا کوں آکھاں بقایا ہی ݙے ٻہہ۔ اے لالچ میݙے دل وچ بالکل کائنی وے، ݙیندے ہی آ ٻیٹھے وے، چیندے ہی آ ٻیٹھے وے، تہاکوں پرواہ بالکل کائنی۔ مگر تھوڑی جئی توجہ نہیں ہٹنی چاہیدی۔ اے ٻال جیڑھے نا، ای پیسے کوں ایویں چھکیندے ٻیٹھن، پتہ ایویں لڳدا پئے بھئی ہݨ سارے چا ویسن۔ اوئے پتر، قبرستان ہے، سارے خالی ہتھ آئے پئے۔ ہاں، اے دھواں دھار جیڑھا ہے، اے ہی لالچ دے پچھوں ول، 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 ول تے کہیں دی سنڄاݨ کہیں کوئی نہیں رہی۔ اللہ دی قسم ہے، کہیں دی سنڄاݨ ہی نہیں رہی۔ اساں تہاݙا کوئی مر ونڄے نا، مطلب تساں مولویاں کول ٹائم گھنݨا چاہو، تاں تہاݙا پہلا سوال کرن، چوکھے ݙیہدو۔ یعنی اساں تہاݙے موئے کوں نہیں ݙیکھݨا، تہاݙے اکے ہی مر ونڄن۔ اساں ایہو کجھ ݙیہدے، ساݙا سو تساں چوکھے ݙیوݨے۔ کشا ݙیوݨی ہن، ساݙے کھکھاڑاں اچ پاوݨے تاں ول تاں اساں آوݨے۔ جے کشا نہیں وے ݙیوݨے، ساݙا مطالبہ نہیں تھیوے تھی نا، بخشوا گھنو جیندے کوں بخشواوݨا چاہندے وے۔ اے بات یاد رکھو، جیلے علماء کوں سݨݨ واسطے آیا، اپݨے ٻالاں کوں نصیحت کیتی کہ پترو، پیسے کوں نہیں ݙیکھݨا۔ او ہک شجاع آباد آلا آئے ودے، پیسے دے پچھوں تے میں وٹ کڈھی ودے۔ احمد رضا دا ہی میں ملیندے ودے پیسے کوں، جیڑھا ݙیہاڑ ہے، اٹھ اٹھ، 10 10 پروگرام ودا پڑھدے، پتے مݙی چوکھی چا ویندا، پتے پیسہ چوکھا چا ویندا سی۔ کہیں دا حساب نہ کیتا کرو، حساب گھنسو حساب تھیسی۔ کہیں دا حساب نہ کیتا کرو، حساب تھیسے وے۔ اے پیسہ کہیں دا کائنی وے، کوئی پتہ نہیں میکوں چا تے ونڄاں گھر ہے۔ پتے میکوں انہاں دا کفن نصیب تھیندے یا نہیں تھیندے۔ پتے میکوں اے نصیب تھیندے یا نہیں تھیندے۔ کہیں بابے اپݨی زبان اچوں آکھ ݙتا، رہا عمر بھر تو چنتا ہیرے موتی، نہیں خبر تجھے کہ کفن کی جیب نہیں ہوتی۔ پیسے دے پچھوں نہ بھڄو، دولت دے پچھوں نہ بھڄو۔ ہݨ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ہتھ پاک دے نکاح پاک دے اندر جتنیاں بیبیاں آئیاں ہن، تاں انہاں دے بارے اللہ نے قرآن مجید کیا فرمایا، یا نساء النبی لستن کأحد من النساء۔ قرآن مجید دنیا دے اندر واحد کتاب ہی ہے جیڑھی مفصل کتاب ہے، تفصیلی والی کتاب ہے، وضاحت والی کتاب ہے۔ قرآن مجید کشے لکا تے نہیں رکھدی، ہر شے قرآن مجید کھول کھول کے ݙسے۔ قرآن مجید ہے تبیانا لکل شیء۔ اللہ دے ہتھ پاک نے فرمایا، ہر چیز دی اگر تفصیل ݙیکھݨا چاہندے وے، وضاحت ݙیکھݨا چاہندے وے نا، اللہ دے ہتھ پاک نے فرمایا، وتفصیل الکتاب، ول میں خدا دی کتاب قرآن کوں چھݙے۔ ہݨ قرآن مجید وچ ہک لفظ آیا کھڑے، اللہ دے ہتھ پاک نے فرمایا، یا نساء۔ ہݨ جتنے پاکستان دے مولوی، عرب دے مولوی، خلیجی ریاستاں دے مولوی، جتنے علماء ہن نا، بندہ انہاں کول پچھے چا، یا دا معنی کیا تھیندے، نساء دا معنی کیا تھیندے؟ اے یا دا معنی ہی ݙس ݙیسن، نساء دا معنی ہی ݙس ݙیسن۔ پر جیلے النبی دا معنی، یعنی نبی دا معنی آسی تاں، پر اتھاں نبی دا معنی نبی چا کریندے، نبی دا معنی پیغمبر چا کریندے، نبی دا معنی رسول چا کریندے۔ بھئی سارے قرآن مجید دا ترجمہ کیتے وے، اے تساں نبی دا معنی کیوں نہیں وے پئے کریندے؟ پتہ چل ڳیا جیڑھا نبی دے معنی نال مخلص کائنی، ݙساؤ تہاݙے نال مخلص ہے؟ ہیں؟ جیڑھا قرآن نال مخلص کائنی، او کہیں نال مخلص ہے؟ او یاد رکھو، اے جیڑھا قرآن اتے رعایت نہیں کریندا، او پیو ماں تے نہیں وے کریندا، او کہیں وسیب تے نہیں وے کریندا۔ جیڑھا قرآن مجید دے نال مخلص کائنی، او کہیں نال ہی مخلص کائنی۔ ہݨ یاد رکھو، یا اے نساء، عورتاں، النبی معنی تھیندے غیب دیاں خبراں ݙیوݨ والے۔ اے بھارتیاں کوں لڑدا ݙیکھو۔ انہاں دے اتے کنٹرول کرو۔ ݙیکھو، ݙیکھو۔ اے میں برداشت نہیں، اے میرے کول برداشت نہیں تھی۔ ٻال میݙے ہی ہن۔ میں 15 ݙینہہ بعد ٻالاں دے متھے لڳدا۔ مطلب اے نہیں میں پروگرام ہی بھڄا ودا رہاں۔ میرے ٻال مدرسے دا ہن۔ 11، 12 سال دے میرے ٻال ہن۔ 15 ݙینہہ بعد میں روزانہ فون کائنی کریندا، حالانکہ پیر ہاں میں۔ پر پیراں دے ٻال ہن، صاحبزادے ہن۔ بالکل مکھ شک نہیں مارنی، پڑھو، اپݨا کم کرو۔ مگر جیلے او کلے محفلاں وچ ٻیٹھے ہوئے، ول تے کݙاں نہیں ݙیندے پیسے کوں، اور میں پیسے کوں ہتھ ہی نہیں لاوݨ ݙیندا۔ خبردار، بس، پچھے تھی تے بابا۔ ایندے پچھوں نہ پئے بھڄائے۔ ایہو جیہے پیارے بݨو، اے تہاݙے پچھوں بھڄن، تساں ایندے پچھوں نہ بھڄو۔ میکوں ابا جی ہوراں فرمایا، پتر پیسے نہ پیا منگے۔ میں ابا جی ہوراں دی خدمت اچ عرض کیتا، میں کہیا، ابا جی سارے ودے منگدے۔ ابا جی ہوراں فرمایا، پیسہ منگسو مل ویسی، نہ کائنا ملسی۔ اڄ ݙیہدے ودے ہیں، جنہاں ایکوں منگے، اوکوں مل ڳئے، پر نہ کائنی۔ قبراں دے نشان مک ڳئے، اولاد دے نشان مک ڳئے، کئی شے باقی نہیں رہی۔ اڄ اگر باقی نام ہے تاں کہیں اللہ والے دا نام باقی ہے۔ دنیا داراں دا نام کتھاں ہے؟ کیا پاکستان دی سرزمین اتے صرف داتا علی ہجویری رہندے ہن؟ کیا بہاؤالدین زکریا ملتانی رہندے ہن؟ شاہ رکن عالم رہندے ہن؟ کیا حافظ جمال ملتانی رہندے ہن؟ خواجہ خدا بخش خیر پوری رہندے ہن؟ قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رہندے ہن؟ بابا فرید تے خواجہ فرید رہندے ہن؟ کیا ہیں زمانے چ کوئی عالم کائنا رہندے ہن؟ کوئی مولوی کائنا رہندے ہن؟ اڄ انہاں دے قبراں دے نشان کتھ ہن؟ فقیراں دے ناں باقی کیوں ہن؟ فقیراں دیاں قبراں کیوں چمیندیاں پن؟ آستانے کیوں آباد ہن؟ لنگر کیوں چلدے پن؟ ذرا کیتے وے غور ایں شے دے اتے۔ انہاں آکھیا ہئی بس اشتہار اتے نہ آوے۔ احمد رضا، جیڑھا چوک ٹنگے توں ٹنگا تاں کھڑے۔ جیڑھی تار ݙیکھے توں لٹکا تاں کھڑے۔ جیڑھی دیوار ݙیکھو لمبا تاں کھڑے۔ ساکوں جٹ کھڑے آہدن ہن۔ آہدن احمد رضا موبائل تے تریجھی انگل مرے نے، اڳوں توں آیا کھڑا۔ ویڈیو تاں تیری وائرل تھی ڳئی ہے، تیکوں ٻیا کیا چاہیدا؟ ہݨ لیراں تھی۔ اے بات یاد رکھائے، جیڑھا دنیا دے اندر مشہور تھیوݨ دے چکر اچ آندے نا، ہمیشہ آزمائش اچ آندے، امتحان اچ آندے، او سکھا کائنی ہوندا۔ مت تے سمجھائے جیڑھا بندہ مشہور تھیا ودے، سکھا ہوسی، خوش ہوسی؟ کݙاں خوش کائنا ہوسی، مشہور تے خوش کݙاں نہیں تھی سڳدا۔ شہرت قربانی منگدی ہے۔ مشہور تھیوݨ واسطے بندے کوں قربانی ݙیوݨی پوندی ہے۔ اڄ جے اگر پوری دنیا دے اتے امام عالی مقام دا نام مبارک زندہ ہے، وجہ کیا ہے؟ قربانیاں چوکھیاں۔ علی اکبر ہی تاں ݙتی ٻیٹھے، اصغر ہی تاں ݙتی ٻیٹھے، عون و محمد ہی تاں ݙتی ٻیٹھے۔ جسم دے ٹکڑے کرا تے، گھوڑے دے پیراں تلے رندوا تے، سر نیزے تے رکھوا تے قرآن ہی تے پڑھی ٻیٹھے۔ کر سڳدے ایہو جئی قربانی؟ نام پیدا کر سڳدے؟ نہ نام پیدا کرݨ دی کوشش کرائے۔ بے نشانوں کے نشان مٹتے نہیں، مٹتے مٹتے نام ہو ہی جائے۔ کہیں اللہ والے نال نسبت قائم کر گھنو، کہیں محبوب بندے نال نسبت قائم کر گھنو۔ ایں دولت دے پچھوں کݙاں بھڄݨ دی لالچ نہ کرائے، انہیں بڑیاں بڑیاں کوں تباہ و برباد کر۔ انسان دی ضمیر دے سودے جݙݨ ہی تھیندن، ترائے چیزاں نال تھیندن، زن، زر، زمین۔ زن ݙکھاؤ چا بندہ وک ویندے، زر ݙکھاؤ چا بندہ وک ویندے، زمین ݙکھاؤ چا بندہ وک ویندے۔ ہیں وجہ واسطے تہاݙے میرے مصطفیٰ کریم دے ہتھ پاک جیلے نبوت دا اعلان کیتا ہئی، ابو جہل حضرت ابوبکر صدیق کول ٹر تے آیا، آکھݨ لڳا، ونڄو مصطفیٰ کریم دے ہتھ پاک دی خدمت وچ اپݨے یار محمد کوں آکھو چا، اساں زمین ݙیندے ہیں، ساݙا مطالبے تے اتے منے چا، ساݙا مطالبہ پورا چا کرے، زر ݙیندے ہیں، ساݙا مطالبہ پورا چا کرے، زمین ݙیندے ہیں، ساݙا مطالبہ پورا چا کرے، اساں عورت دا رشتہ ݙیندے ہیں۔ میرے مصطفیٰ کریم دے ہتھ پاک نے فرمایا، نہ زن چاہیدا ہے، نہ زر چاہیدا ہے، نہ زمین چاہیدا ہے۔ یعنی اے تاں کافراں ظالماں کوں ہی پتہ ہے، بندے کوں ترے چیزاں ݙکھاؤ چا، واچاں ڈھیلیاں کر ݙے۔ تے اڄ ساݙی حالت کیا ہے؟ ساکوں سب توں زیادہ عزیز ہے ساݙی عورت، ساݙی عزت۔ اساں کݙاں گھر توں ٻاہر کائنا کڈھائی، جݙݨ دی 12,000 دی لالچ آئی ہے، لائن اچ لڳی کھڑی، دلو گھن تے دوڑ ڳیا کھڑے۔ خدا خراب کری غیرت کیتے۔ اݙو آہدے میں مسلمان ہاں، اݙو مسلمان تھی تے رناں کوں رین تے لوا تے آہدا کھڑے میں موٹر سائیکل دی حفاظت کرݨ توں لائن اچ لڳ تے 12,000 گھن کے میکوں کھوا۔ کتھ رہی غیرت؟ پیسے تہاݙیاں رناں کوں ٻاہر کڈھ۔ اے پیسے دی پجاری، اے ظالم دنیا ہے۔ ہک وقت ہئی سر دا بوچھݨ اگر لہہ ونڄے ہا، ہک وال ٻاہر نکلیا، سورج کنی کر ویندا ہئی، حیا کر ویندا ہئی۔ اڄ سر تے بوچھݨ ہی کائنی، پردہ ہی کائنی، برقع ہی کائنی، ردا ہی کائنی۔ اڄ حالت کیا ہے؟ اڄ بچہ گھر وچ ٻیٹھے، دھی گھر وچ ٻیٹھی ہے، اولاد گھر وچ ٻیٹھی ہے، پیو ماں دا آکھا کائنی پیا منیندا۔ کوئی رولا تاں ہے، کوئی راز تاں ہے۔ سارے پیراں دے آستانے تے نہ ونڄائے، حساب کرو، اولاد آکھا نہیں پئی منیندی۔ میں ورگا اگر کوئی اکھڑ دماغ دا پیر ٻیٹھا ہوسی، ہک جملہ آکھسی، تیں رب دا آکھا منے جے اولاد تیݙا آکھا منے؟ جݙݨ دا اساں اللہ دا آکھا منݨا چھوڑ ݙتے سے، اولاد ساݙا آکھا منݨا چھوڑ ݙتے۔ انسان دے اتے ہک وقت آئی، اللہ دی قسم ہے، ایویں درخت کوں حکم نہیں تھا، درخت ٹر پوندے ہن۔ بابے فرید دیوار دے اتے چڑھ تے دیوار ٹور گھدی ہے۔ پہاڑ تلے ڈھاندا پیا ہئی، سخی سرور تلی ݙے تے پہاڑ روک ݙتا۔ ٻوٹی کوئی نہ بھن تے ݙیندا ہئی، شاہ شمس سورج تے ٻوٹی بھن گھدی ہے۔ دریا نہ پیا ٹردا ہئی، عمر بن خطاب خط لکھ تے دریا ٹروا گھدے ہن تے چلوا گھدے ہن۔ وہی تاں بندے ہن، اساں ہی تاں بندے ہیں۔ ساݙا مقام کتنا گر چکے، اساں کیڑھی نہج تک پہنچ چکے ہیں، ذلیل و رسوا تھی چکے ہیں اساں۔ ہک وقت ہئی، بندے دا ناں ہئی، بندے دا وقار ہئی، بندے دی عزت ہئی۔ اگر بندہ گھر وچ ٻیٹھا ہویا، علاقے وچ، اللہ نہ کرے، اللہ نہ کرے، سب دے مال دی حفاظت اللہ فرماوے، جݙاں چور چوری تھی کر ونڄے ہا، چور دے کھرے ݙیکھݨے پئے ونڄن ہا، بندے کوں سݙیندے ہن، آ کھرا تاں ݙیکھ ݙے۔ ہݨ بندے کوں نہیں سݙیندے، کتی دے پتر کوں سݙیندے۔ میں تہاݙے کول پچھݨا چاہنا، کیا معاشرے وچ بندے مر ڳئن؟ کھرے چاوݨ والے بندے کائنی تے بندے ڳئے ہی مر رہن۔ کتھ تیݙا ناں رہ ڳئے باقی؟ پڳ وݙی تھی ڳئی ہے، ݙاڑھی وݙی تھی ڳئی ہے، تسبیح وݙی تھی ڳئی ہے، رقبہ کھنڈ ڳئے، داڑھیاں ودھ ڳئین، تسبیحاں چو ڳئین، متھے اتے کالے محراب ہن، فیصلے کتی دے پتر کھڑے کریندن، بندے کائنی۔ کتنا گر چکے ہیں اساں، کتنے ذلیل تھی چکے ہیں اساں۔ بس ساکوں ہکا بلا مار ڳئی ہے۔ اوں آکھیا ایندی ستھݨ اچی ہے تے ایندی جھکی۔ اوں آکھیا اے اتھ ٻدھی کھڑے تے اے اتھ ٻدھی کھڑے۔ بس ہیں ٻدھݨ اچ کھڑو، باقی بھیݨیں دے حق سارے کھاؤ۔ اڄ تک فیصلہ ایہو کھڑے، او جنے چمدے، او نہیں چمدا، نہر کوں ٹکے سارے لاؤ۔ کتھ مسلمان؟ کیڑھے درجے دے اساں مسلمان ہیں؟ اقبال روندا نہیں ٻیٹھا، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ ساݙے اپݨے ٻالاں دی حالت ہے، 24، 24 سال ساݙے ٻالاں دی عمر تھی ڳئی ہے، کلمہ سدھا نہیں آندا۔ بابا مر ونڄے، جنازہ پڑھاوݨ دا ݙاں نہیں آندا، پوری ترکھ پچھوں کھڑی ہے تے ٹنگ مولوی دی رکھی کھڑے۔ استاد جی آؤ جنازہ پڑھاؤ۔ مرے توں جو اٹھ جیڑھا قد کیتی کھڑے، بٹھی دا ٻالا، تیں کیا پیو کوں فائدہ ݙتا؟ تیں بلیڈ دی سٹک چاتے، لوکیں تے عزتاں کوں خراب کیتے۔ ماں بہناں بیٹیاں کوں کتی تے دلی آکھے، تیری تعلیم یہ ہے، تربیت یہ ہے۔ اڳے 200-200 میل دا پندھ کر ونڄن ہا، حدیث دے سبق ملدے ہن۔ اڄ جیڑھی بازار ٹپو مدرسے ہن، مگر بغض زیادہ ہے۔ وجہ کیا ہے؟ جیکوں پھرولو چا، کہیں وچ عمر سئیں دا بغض آیا کھڑے، تے کہیں وچ صدیق دا بغض آیا، کہیں وچ علی دا بغض آیا کھڑے، تے کہیں دے وچ امیر معاویہ دا بغض آیا کھڑے۔ کیا اے چند ݙینہہ دی زندگی بغض وچ گزریسو؟ سڑدے گزریسو؟ کلیئرنیس، مسلمان بݨو، نبی دے غلام بݨو، نبی دے یار۔ چاچے چیئرمین دے یار نال تہاݙی بݨی بݨائی نہ ہووے، میں ݙیکھاں تہاݙے اڳوں سولنگ کیویں لگا ݙیوے۔ ایم پی اے دے یار نال تہاݙی بݨی بݨائی نہ ہووے، تہاکوں تاں بجلی نہیں ݙیندا، کھمبے ہی نہیں لا ݙیندا۔ تے جیندے محمد دے یاراں نال بݨی ہوئی نہ ہووے، بخشش گھنݨ دی امید ٻیٹھے۔ جیندی نبی دے گھر نال نہیں بݨدی، اوندی کیندے نال بݨدی ہے؟ حضرت سیدی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سیدھے ہتھ پاک ٻیٹھے فرمیندن، اساں سائیں دی پاک بارگاہ وچ عرض کیتا، فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت دے میدان وچ سب توں اوکھی جائے پل صراط، اساں ٹپݨا چاہنے ہیں، ساکوں کوئی نشانی تے ݙساؤ، اساں سکے سکے تھی تے کیویں ٹپوں؟ آقا دے ہتھ پاک اے نہیں فرمایا تسبیحاں زیادیاں پڑھائے، سئیں اے نہیں فرمایا وظائف زیادہ کرائے۔ تہاݙے میرے مصطفیٰ کریم دے ہتھ پاک نے فرمایا، ݙو چیزاں دی ضمانت میکوں چا ݙیو، تہاݙے پل دی ٹپݨ دی ضمانت میں مصطفیٰ چا ݙینا۔ یا رسول اللہ، کیڑھی؟ سرکار دے ہتھ پاک نے فرمایا، حبا لآل بیتی ولأصحابی، دل تہاݙا ہووے، اصحاب دی محبت ہی رکھو چا، اہل بیت دی محبت ہی رکھو چا، ݙوہاں دی محبت دی دلیل میکوں چا ݙیو، تہاݙی پل دی ٹپݨ دی ضمانت میں محمد آپ۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ ہر کہیں نے اپݨی اپݨی فرنچائزاں بݨائیاں ہوئیاں ہن، ہر کہیں اپݨی اپݨی دکاناں بݨائیاں ہن، ہر کوئی ڈسٹریبیوٹر ہے۔ اݙوں سودا اوندا ملدا پئے، اݙوں بغض دا ملدا پئے، اݙوں محبت دا ملدا پئے۔ اوئے چند ݙینہہ دی زندگی ہے بھائی، سوہݨے بݨ تے گزارو بھائی، نبی دے غلام بݨ تے گزارو۔ کوئی ہک تاں ایہو جیہاں ٻال پیدا کر ݙیو جیڑھا وقت دا ولی تاں ہووے، کوئی محمد دا غلام تاں ہووے، جیڑھا آقا دا تابعدار تاں ہووے۔ کݙوں آئے؟ محنت کر نہیں سے سڳدے، ٻہوں ڳالھیں صرف کر سڳدے۔ کوئی ایسی محنت کرو کہ تہاݙے ٻالاں وچوں کوئی محمد دے غلام پیدا تھیوے، آقا دے تابعدار پیدا تھیوے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے ہتھ پاک فرمایا، قیامت دا میدان ہوسی، اللہ دے ہتھ پاک ہک بندے کوں سݙیسی، اوندے منہ تے جہنم دی مہر، اوندے متھے تے جہنم دی مہر، اوندے کنڈ تے جہنم دی مہر، کھٻے ہتھ وچ خدا جہنم دا پروانہ ݙیسی۔ اللہ دے ہتھ پاک فرمیسی، چلا ونڄ جہنم ہے، او بندہ جہنم والے پاسے چلا ویسی۔ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کوں رب تعالیٰ دے ہتھ پاک فرمیندن، جبرائیل! یا رب جلیل۔ فرمایا، بندہ میرا آکھا من تے ویندا جہنم پئے، ونڄ ایندے کول ہک ڳالھ پچھ۔ جبرائیل عرض کریسی، اللہ سئیں کیا پچھاں؟ رب تعالیٰ دے ہتھ پاک فرمیندن، ونڄ ایندے کول پچھ آ، تیݙی یاری عالم نال ہئی؟ اللہ سئیں ول؟ فرمایا، اگر آخری دی یاری عالم نال ہئی تاں میں خدا ایکوں بخش چھوڑاں۔ کیندے نال یاری؟ عالم نال۔ دوستی عالم نال، دوستانہ مراسم عالم نال، فرینڈشپ عالم نال ہو۔ اساں کیندے نال یاری لئی؟ اساں تاں ہوندے نال لئی اے تاکہ ککر پچا گھنوں۔ اساں تاں ہوندے نال لئی اے تاکہ بنا شنا ایݙے آݙے کر گھنوں۔ اساں تاں ہوندے نال یاری لئی اے تاکہ ناکے توں گݙی تاں ٹپا گھنوں۔ اڄ والے ناکے توں ٹپ ویسی، اڳلا ناکا اوکھا ہے۔ اڳاں دی منزل سنبھالو۔ حضرت بایزید بسطامی علیہ الرحمہ آپ ہک جملہ ٻیٹھے فرمیندن، وقت جید عالما فقیہ جوانا، اتنے صاحب تقویٰ جوان ہن جیں ساری زندگی پتی کائنا کھادی ہئی۔ کئی بندے پچھا، کیوں نہیں وے کھادی؟ آپ فرمایا، سارے پھلاں دا پتہ ہے نبی کیویں کھادے، پر ایندا پتہ کائنی نبی کیویں کھادے۔ متݨ کھاواں، نبی دی سنت چک ونڄے، کھاندا ہی نہیں سے۔ جتھاں سنت اچ شک آئے، انہاں کھاوݨا چھوڑ ݙتے۔ سود پک کے لعنت لکھ وٹی۔ اساں اوندے نال برادری رکھی ٻیٹھے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ رب تعالیٰ دی ذات پاک فرمایا، جے صاحب ایمان ہو تاں سود دے نیڑے نہ پئے ونڄاہے۔ اساں ہٹی چا کھولی۔ کݙاں دے ٻیٹھے ہیں، سینہ تان کے آہدے ٻیٹھے ہیں، لکھ ݙے، 1.5 لکھ ݙے، 1.5 لکھ ݙے، 3 لکھ۔ کئی بابے ہک لفظ آکھے، ہاں نہ ہتھ گھتس، خدا دی قسم ہے۔ او آکھے، پیرا، کراڑ کلمہ نہیں پڑھدے، سور کھاندے۔ کلمہ نہیں پڑھدے، سور کھاندے۔ اساں کلمہ پڑھدے ہیں، سود کھانے۔ او نہ پڑھ تے تاں سود کھاندے، سور کھاندے۔ اساں انہاں تے ساݙے وچ فرق تاں ݙسو۔ او نی پڑھدے، نی پڑھدے، حرام تاں کھاندے ٻیٹھن، کھا سڳدن۔ توں پڑھ تے ہی کھاویں۔ اساں تھیوسے ول لالچی، 10، 20 روپے دے پچھوں اساں جنازے اچ بھڄ پیوسے۔ ٹاپ آف the list, پہلی صف، وݙا نیک ہئی۔ ہک دفعہ میں تقریر کھڑا کرݨا، 100 ݙے ڳیا ہئی۔ اے پتہ کائنی پچھاں ہس ڳیا۔ اتنا وݙا جید جوان حضرت بایزید بسطامی۔ پتہ چل ڳیا فلاں علاقے دے اندر، ہمدان علاقے دے اندر جنس سستی ہے۔ اوئے انہاں کوں چپ کراؤ، کی ہن نچھین۔ ایتھی اساں جھلوں۔ چنڳے ڄائے وے۔ توجہ۔ اچھا، میں ہک شادی پڑھݨی ہے۔ پر میکوں پتہ ہے میری اپݨی مصروفیات دا کہ میں کیویں بھا ٻالی ودا ہونداں۔ علاقے والے کاوڑے تاں ہوندن، ٹائم نہیں ݙیندا۔ ایہ شکر ہے، دھوکا تے نہیں ملے نا۔ جواب ݙیساں چٹا، سدھا جواب، سٹریٹ خیر۔ دھوکا نہ ݙیساں۔ اور میں بزرگاں کوں آہدا ہونداں، میں کہ میرے واسطے دعا منگا کرو۔ جیلے احمد رضا دے دل وچ پیسے دی لالچ پیدا تھیوے، اللہ کرے زندگی دی آخری شام مر ونڄے۔ بس جتی دیہاڑاں، ݙو چار دیہاڑاں زندگی دے ودے، شالا کرے مخلص تھی تے دین دے کم کرݨ دی اللہ توفیق۔ ہاں، تہاݙیاں دعاواں نال کجھ دی پرواہ کائنی، مگر ایہ اللہ کرے وعدے پورے۔ میں، میرے خیال سے 4 مہینے تھی ڳئے، میں 3 گھنٹے کائنی ستا، 24 گھنٹے۔ ایہ ݙسیندے تاں نہیں سے بغیر والے۔ تحدیث نعمت تو تہاکوں ݙس چھوڑے نے بھائی۔ بزرگاں دے قدمین پاکاں چ آئے ٻیٹھے وے بھائی۔ ودے تاں ہیں پیسے دے پچھوں، بس ایہ تاں لالچ تے صرف پیسہ ہی۔ بعض دفعہ ایویں تھیندے کہ اتنی نندر تنگ کریندی ہے، کہیں ہوٹل دے، کہیں پمپ دے میں سر ݙے تے تائیں سم پونے، سویرے فجر تھی وی۔ بس۔ ایہ زندگی ہے ساری۔ آکھے تاں اے مولوی سکھے ودن۔ کہیں دے پچھوں میں ڳالھیں نہ کیتیاں کرو۔ ہر کوئی اوکھا ودا ہوندے۔ مولا روم سرکار فرمیندے، ہک ݙینہہ ݙاڈھم دا بندہ ایویں گھوڑے دے اتے چڑھا ویندا ہئی، نکرا گھوڑا۔ کاٹن دے کپڑے تے وݙی ساری پڳ ایویں لائی ویندا ہئی۔ ٻیا بندہ اݙوں مایوس ٻیٹھا ہئی، حالات تے تھپیڑے جھل تے ٻیٹھا ہئی۔ دل اچ ٻیٹھا کہ کیݙا سکھا ہے۔ گھوڑا ہی سوہݨا ہے، کپڑے سوہݨے ہن، پڳ ہی سوہݨی ہے، ٹھک بݨائی ویندا۔ اتھاؤں ٻیلی ولا آیا واپس۔ آہدے یار پاݨی دا پلا چا۔ او آکھے چلو میں نہ گھر ٻاہر آنا۔ گھوڑے توں لہہ تے کھٹ اتے آ ٻیٹھا۔ یا کھٹ اتے آ ٻیٹھا تے پریشانی شروع تھی ڳئی۔ بس ایویں حال چال ولیجݨ لڳ ڳئے۔ ݙوپہراں the time ہو ڳیا، یار ݙوپہر چا کر۔ ݙوپہراں the time ہے، جوانی میں ڳالھیں جو کرݨ ٻیٹھا۔ آخر کار او جیڑھا پاݨی بھر تے آیا نو، ہتھ جوڑ تے ݙتے، اوں آکھے میں سمجھا ہئی وݙے گھوڑے تے ودے، سوہݨے کپڑے تے، وݙی پڳ پاتی ودے، سکھا ودے، توں میݙے کولوں زیادہ اوکھا ہے۔ تساں کیا سمجھے وے؟ بھڄدا جو ودے، ٹھیک ودے بھڄدا۔ کئی مشکلات ہن، کئی مشکلات ہن۔ شالا کرے کہیں دے سر دے اتے ڳنڈھڑی نہ آوے۔ اڄ تہاݙے پیو ماء ٻیٹھن، تہاکوں پتہ نہیں پیا لڳدا، تہاکوں علم کائنی، تہاکوں خبر کائنی، تساں لکھدے نہیں وے، مکھ نہیں وے مریندے۔ پتر جیڑھلے پیو ماء دا جنازہ چا تے قبرستان ونڄ تے دفنیسو، روسو، تہاکوں چپ کراوݨ والا کوئی نہ۔ بھاڳسو، تہاکوں منہ دے تے ہتھ ݙیوݨ والا کوئی کائنا ہوسی۔ ددڑ اݙسی، کوئی ہتھ ݙیوݨ والا کوئی کائنا ہوسی۔ اوں ویلے چھائیں تہاکوں دھپ لڳسی۔ اڄ ٹھک کیوے جیڑھی مرضی آوے زندگی گزار گھنو۔ شالا کرے گھر وچ کوئی وݙیرا ٻیٹھا ہو۔ صدا نہ باغیں بلبل بولے، صدا نہ باغ بہاراں، صدا نہ ماپے حسن جوانی، صدا نہ صحبت یار۔ دنیا دے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے، اس بے فیضے سنگی کولوں بہتر یار۔ ہمدان ملک دے اندر جنس سستی ہے، گھنݨ ڄلوں؟ انہاں آکھیا چلو۔ جنس گھنݨ واسطے پہنچ ڳئے۔ جنس گھن تے واپس لوٹے۔ آپ نے فرمایا مرید کوں، خلیفے کوں، آپ نے فرمایا، ݙیکھاں، اے ڄٹ بڑے سیاݨے ہوندے، ݙکھیندے کجھ ہن، ݙیندے کجھ ہن، خیال کرو، ݙیکھاں، جیڑھا کجھ مال ݙکھائے نے، ݙتا اوہو کجھ ہی نے؟ انہاں آکھیا گودام وچ ڄلدے ہیں، پلٹینے۔ گودام وچ چلے ڳئے، پلٹونے۔ جیویں ڄٹاں ݙکھایا مال ہی اوویں ہے۔ خیال کیتا کرو، جیڑھی چیز دا سودا کیتا کرو، ݙتا ہی اوہا کرو۔ کھیرا ہے تاں کھیرا ݙیو، چوڳا ہے تاں چوڳا ݙیو، چھڳا ہے تاں چھڳا ݙیو۔ کھڑا کھیرا ہووے تے پر بعد چوڳا بݨ ونڄے۔ ݙو ترے ݙینہہ وار۔ خیال کیتا کرو، اوندے نال دھوکا نہیں، تہاݙے اپݨے نال دھوکا۔ اور تساں اپݨے آپ نال دھوکا۔ تساں اوکوں نہیں لٹا، تساں لٹیج ڳئے۔ مولا علی مشکل کشا سئیں کوفہ دی بازار وچ ہک وار خود جائزہ چاوݨ چلے ڳئے، ونڄ تے ݙیکھاں تاں سہی کاروبار تھیندا کیویں۔ بازار وچ جو داخل تھئے، سارے دکاندار کھڑے تھی ڳئے۔ کوئی ہتھ پیا ملیندے، کوئی گوݙے پیا۔ آپ فرمایا، چپ ہے، ہر کوئی اپݨی دکان تے ٻہوے، کم کرو۔ مولا علی سرکار دا دھڑکا ہئی، سارے ہٹیاں تے ونڄ ٻیٹھے۔ چلدے چلدے جو آپ ہک بازار وچ ڳئے، ونڄ تے ݙٹھونے ہک دکان بند۔ دکان والے کول پچھے نے، دکان والا بند ہے؟ کیڑھے دکان دا؟ او آکھے، حضور، تریجھی ݙینہوارے دکان بند ہے۔ او آکھے، خیر ہے، خبر کیتی بھئی کیوں بند ہے؟ او آکھے، بخار ہے۔ آپ فرمایا، چلو کوئی ݙر نہیں، ایندی دکان اساں آپ چلے۔ ہݨ جیندی دکان علی چلاوے، چلی نہ ہوسی؟ جیندی دکان اتے سودا مولا علی ٻیٹھے وچیندن، سودا وکا نہ ہوسی؟ کس دی دکان ہے؟ کھجوراں دی دکان ہے۔ روپیہ کلو کھجور لڳی پئی ہے، بازار the rate ہے۔ جیڑھا آندا ڳیا، آپ نے فرمایا، کیا گھندے ہو؟ انہاں آکھیا، کھجور گھندے ہیں۔ آپ فرمایا، پیسے رکھدے ونڄو، کھجور چیندے ونڄو، پیسے رکھدے ونڄو، کھجور چیندے ونڄو، پیسے رکھدے ونڄو، کھجور چیندے ونڄو۔ کوئی اے کھاتا کائنا ہئی بھئی اے کوڑا ہے، جعلی ہے، مٹھا ہے، اے کیا ہوندا ہے؟ وشروه بثمن، او کھوٹا، کیا؟ ہک لفظ ہے، کھوٹا، کھوٹا۔ جیڑھا ہے پیسے رکھدا ڳئے، کھجوراں دے ٻک بھریندا، چیندا ڳئے، تلیندا ویندے تے ویندا۔ کوئی نہ آپ کھجوراں کوں ہتھ لایا، نہ آپ پیسے کوں۔ بس مولا علی ٻیٹھے، پیسے رکھدے ونڄو، چیندے ونڄو، پیسے رکھدے ونڄو، چیندے۔ پھر روپیہ کلو ہے، لڳی پئی، سیل لڳی پئی، چاؤ۔ ڳالھ بازار اچ وڑ ڳئی، بازار اچ محلے اچ وڑی، محلے چوں بھاݨی تے ڳئی۔ بھاݨی اچ ہک لعنتی رہندا، جیندے دل اچ علی دا بغض۔ اوندے ڈھڈ درد پئے ڳیا، ذال کول ڳیا، جے اڄ میں سݨیا اڄ علی ہٹی ٻیٹھا چلے۔ اڄ علی کوں لٹ ݙیواں۔ او آکھے کیویں؟ او آکھے گھر پیسے نہیں پئے، او کھوٹے، اوہے چا۔ کیڑھے؟ کھوٹے۔ سارے ٻولو، کیڑھے؟ کھوٹے۔ جیڑھے سرائیکی جیڑھے نہیں چلدے، اوہے چا۔ او آکھے ول، او آکھے آہدن، او پیسے گھندے ہی کائنی ٻیٹھے، رکھدے ٻیٹھن، بس ایویں ڳلے پیسے رکھدے اتے تلیندے۔ او آکھے جیلے انہاں ہتھ ہی نہیں لاوݨا، کھوٹے رکھ گھنساں کھجوراں۔ او آکھے اچھا، او آکھے ٹھیک۔ او آکھے بھلا علی کائنا ہوسی۔ جیڑھا لٹیجے او علی کائنی۔ انہاں آکھیا علی۔ او آکھے چلو۔ کھوٹے سکے چا چاتوس تے بازارے ٹر پیا، ونڄ تے ݙیکھس مولا علی ٻیٹھے۔ علی سئیں اڄ آپ؟ آپ فرمایا جی ہاں۔ او آکھے ریٹ کیا ہے؟ او آکھے بازار the rate ہے، روپیہ کلو۔ جیڑھی مارکیٹ پچھے، ونڄ تے ݙیکھ، روپیہ کلو بازار اچ چلا پئے کھجور the rate. او آکھے ول 10 روپے نہیں ہے تے ݙیو۔ آپ فرمایا پیسے رکھ چا تے چل۔ پیسے چا رکھوس، چاتیاں تے خوش تھیا، او آکھے ݙیکھ، کھوٹے چلائے ہن تے چنڳیاں کھجوراں چائیاں، لٹیجا ٻیٹھے۔ خوش سچ کیا آہدے؟ اڄ علی کوں لٹیاں آہدے نا، ہر شے دا پتہ ہے، پتہ ہووے ٻجھے نا۔ گھر ڳئے، گھن آئے؟ انہاں آکھیا جی۔ چوکھے ہن؟ انہاں آکھیا 10 کلو گھن آئے۔ ہائی علی؟ انہاں آکھیا اکھیں نال ݙٹھے میں علی ہے۔ انہاں آکھیا توں بھلدیں۔ انہاں آکھیا لٹ آیاں۔ انہاں آکھیا لٹیج آئیں۔ انہاں آکھیا ݙاڈھم دیاں کھجوراں؟ انہاں آکھیا چا آیاں۔ انہاں آکھیا چیک کیتیاں نی؟ انہاں آکھیا ݙاڈھم دیاں، جیویں ویچیندے کھڑے میں تاں اونویں چیندا کھڑا۔ رستے اچ ہک ݙو بندے کھاندے ودن، میں جو چکھی چس تاں اونویں آئی۔ سارا داݨا ہکو ہئی، ہکے باغ دا ہئی۔ انہاں آکھیا چلو ہݨ چا کھول، ہݨ چا کھانے ہیں۔ جیڑھا ڳنڈھا کھولے کیڑے، جیڑھا ڳنڈھا کھولے کیڑے، جیڑھا ہی ڳنڈھا کھولے کیڑے۔ سارا 10 دے 10 کلو کیڑے نال نکلے۔ چاتس چا پٹک تے مولا علی سرکار کول پہنچ ڳیا۔ علی جی، کیا کیتے؟ آپ فرمایا کیا کیتے؟ اوں آکھے کھجوراں او ݙتے جیندے کیڑے ہن؟ آپ فرمایا جیویں ݙتے نی، اونویں گھدے نی۔ کھوٹے ݙتے نی، کہیں نال دھوکا نی وے، دھوکا۔ صدیق نال ہی دھوکا کائنی، عمر نال ہی دھوکا کائنی، عثمان نال ہی دھوکا کائنی، مولا دھوکا اپݨے نال۔ پلٹ جنس، جنس پلٹوس، بالکل توجہ نال سݨا۔ اوندے چوں داݨے صاف ستھرے نکلے، جیویں جنس ݙکھائی نے مال، اونویں نکلے۔ ݙو کویلیاں نکلی۔ کیا؟ کویلیاں، کیڑیاں، چیونٹیاں، کیڑیاں۔ خلیفے کول پچھو نے کیڑیاں کتھوں دیاں؟ او آکھے جݙوں دا مال ہے کیڑیاں اݙوں دیاں۔ توجہ نال سݨائے۔ آپ فرمایا جنس گھنݨ ڳیا سے یا کیڑیاں؟ او آکھے جنس۔ آپ فرمایا کیڑیاں کیوں آئیاں؟ او آکھے نال آئیاں پیاں۔ آپ فرمایا ونڄ چھوڑ آ۔ ونڄ نہیں چھوڑ۔ تو سائیں تو محفل توں بعد ونڄائے تے ول ترائے مرلے گھاہ دا سیدھا کیتی ونڄائے۔ ایݙوں ہی راہ سدھا ہووے تے پروں ہی راہ۔ ایہو جہاں ڈھانڈے کوں حرام دے چوری دا گھاہ کھوائے، سویرے ݙوہ تے ٻالاں کوں پلائے۔ تے ݙودھی کوں بھروائے، اوہے فیساں گھن تے ول اپݨے ݙکھ تے لوائے۔ اپݨے آپ نال دھوکا ہے، کہیں نال دھوکا۔ ونڄ نہیں چھوڑا ہوں کہ لڄپال آ۔ بسطام توں ہمدان تک 150 میل دا فاصلہ ہے۔ 300 میل دا پندھ بݨدے، 150 میل ونڄݨ دا، 150 میل آوݨ دا۔ جنس تاں گھن آیا ہیں۔ 150 میل ول چھوڑ آواں، 150 میل خالی ہتھ ول آواں۔ میکوں سیاݨا کون آکھسی؟ 300 میل دا پندھ کیتو، صرف ݙو کویلیاں چھوڑ آیا۔ ہݨ جملہ سݨائے۔ آپ نے فرمایا، اڄ والا پندھ سوکھا ہے، قیامت والا پندھ۔ اڄ جے اگر بھیݨ دا حق کھاندے ٻیٹھے وے، اڄ مݙی سوکھی وے، قیامت والا پندھ۔ اڄ جے ہمسایاں دا ٻنا کھتر کھتر تے اپݨے پاسے ولائی ٻیٹھے وے، اڄ والا رقبہ سوکھا ہے، پتے قبرستان ہی جا ݙیندے۔ پتے قبر وی ساکوں سمݨ ݙیندی ہے یا نہیں سمݨ ݙیندی؟ کیا پتہ ہے ݙوجھائی فٹ گز زمین ساکوں ملدی ہے یا نہیں ملدی؟ کیا پتہ لاش تے چیتھڑے کݙے ویسن؟ ساݙا کیا حشر تھیسی؟ انہاں کولوں پچھو جیڑھے ستے پئے۔ شیر خاموش تے باسی بݨ چکن۔ آہدے ٻیٹھن کوئی ساݙے کول تاں پچھے۔ اساݙیاں ایویں دھوڑاں اݙدیاں ہن، اڄ دھوڑ اݙدی پئی۔ اساں کہیں کوں مکھ نہ مریندے ہاسے، اڄ ساکوں ہی کوئی مکھ۔ ساݙے نوجواناں کوں جݙݨ کہیں جاہ دے اتے ویلھی جاہ ملدی ہے، اتھائیں کھڑ تے کرکٹ کھیݙدن، فٹ بال کھیݙدن، اتھائیں کھڑ تے والی بال کھیݙدن، دبی کھیݙدن۔ او اکثر جاہ قبرستان دا رقبہ ہوندا ہے۔ کیا قبرستان وچ کھیݙݨ دی جاہ ہے؟ عبرت دی جاہ۔ ایہو شکر منگو کہ چاچا ریاض حسین کجھ ایں پٹڑی والے پاسے ہولے ہولے ٹر پئے تے تساں وی نال ٹر پئے وے، ورنہ درباراں تے بیلے لڳے کھڑے ہن۔ لڳے کھڑے ہن؟ لڳݨے، اڄاں ول لڳݨے، رمضان شریف وچ۔ اے تھیٹر لڳسی۔ واہ۔ اڄ میں تہاݙے کول ہک ڳالھ پچھدا۔ تھیٹر لڳسی، سائیکل سٹینڈ لڳسی، موت تاں کوئی لڳسی، کنجر پݨا ہی ہوسی، کتھاں قبرستان ہے۔ تساں ایویں کرو، ایہو سارا کجھ نہ کہیں وݙیرے دے دیرے تے لاؤ چا۔ لاوݨ ݙیندے؟ مر ڳئے دا کوئی۔ اپݨے دیرے تے نہیں لاوݨ ݙیندا۔ اے لاوارث ہے۔ تہاکوں نندر ہے؟ تہاݙی اکھیں بند ہن؟ کݙݨ جاڳسو؟ اتنا تک ساکوں خبر کائنی، اتنا کوئی ساکوں پتہ کائنی کہ انہاں درباراں تے تھیندا کیا۔ اے چس ہے، روحانیت تاں ملدی پئی ہے، وعظ و نصیحت تاں ملدی پئی ہے، کوئی خوف خدا دیاں ڳالھیں تاں ملدیاں پئین، کوئی عبرت دی جاہ تے واقعات تاں ملدے پئن۔ میلے اچ کیا ہوندے؟ برائی۔ کیا قبرستان اچ برائی ملدی ہے یا خوف خدا ملدے؟ اے کوئی دی لابی ہے، جیڑھی لابی انہاں نے درباراں دے اتے لاوݨ دی کوشش کریندے پئن، اور جیڑھے کامیاب ہن۔ سارا علاقہ مسلماناں دا کٹھا تھی تے انہاں دے رلے رلا کھڑے۔ ہک بندہ تاں جھنڈا چا تے آکھیا، خبردار، اساں قرب والیاں جائیں دے اتے، اللہ والیاں دی معیت اچ، اللہ والیاں دی صحبت اچ، اللہ والیاں دے قریب دے اندر اساں میلے ٹھیلے نہیں لڳݨ ݙیندے۔ عبرت دی جا ہے، تماشا گاہ نہیں۔ جے تساں چپ پیوے تاں ایندا مطلب اے ہے، ول اللہ دی طرفوں کوئی اسماناں توں تانگھ رکھو، کوئی بلا لاہوے۔ ہݨ تاں رمضان شریف وچ ہی میلہ نہ چکے ڄݨے۔ کیا کروں، اݙوں رمضان شریف آ ڳئے، اݙوں میلہ آ ڳئے۔ ہوندا تاں ول ایویں، رحمان ہی راضی ہے تے شیطان ہی راضی ہے۔ روزہ ہی رکھی ودے تے میلہ ہی پھردا ودے۔ اے تاں او ڳالھ ہے، کتا کھاندا حرام ہے، لت چا تے پیشاب تاں کریندے کہ نہیں، میݙیاں چھینڈکاں میݙے اتے نہ پوون۔ کھاندا حرام ہے، بچدا چھینڈکاں کول ہے۔ کتی دا پتر کھاندا حرام ہے تے بچدا پیشاب دیاں چھینڈکاں کول ہے۔ اے تہاکوں تقریر سمجھ نہیں آوݨی۔ چلو ماشاءاللہ، میں وی میرے خیال دے 10 منٹ زیادہ گھن گھدن تہاݙے۔ کوشش کرو اللہ والیں دے معیت قرب دے اندر میلے ٹھیلے دا اہتمام نہ کرو۔ میں ہک دفعہ ݙسی وینا، میں 1 گھنٹہ آیا، میں اپݨا حق ادا کیتی وینا۔ میری ذمہ واری ہے کجھ۔ علاقہ تہاݙا، محلہ تہاݙا، وسیب تہاݙا، برادری تہاݙے، گاری تہاݙے۔ تساں اگر چپ تھی ڳئے ہوئے، ہک بات یاد رکھائے، تساں ہی جرم دے نال مجرم بݨسو۔ تساں ہی گناہ دے وچ شریک تھیسو۔ عبرت دی جا ہے، اتھوں عبرت حاصل کرو۔ اے تماشا گاہ نہیں کہ ایں جگہ دے اتے آ تے تماشے لواؤ۔ کوشش کرو، شبینے پڑھواؤ۔ شبینہ سپیکر اچ نہیں وے پڑھا سڳدے، تلے چا پڑھاؤ۔ تلے نہیں وے پڑھا سڳدے، نفلیاں چا پڑھاؤ۔ نفلی اچ نہیں وے پڑھا سڳدے، رلے ٻہہ تے قرآن دے ختم چا۔ ہر برادری اپݨے اپݨے ماتحت تے کم کرے۔ برائی کوں عروج نہ ݙیو، اڳاں واسطے اوکھے تھیسو۔ ساݙا علامہ بابا خادم رضوی ہک جملہ آہدے ہن، آپ فرماندے، ڳالھ سپیکراں تک کائنا رہسی، ڳالھ ودھ ویسی۔ تے اڄ اوہا ودھی کھڑی ہے، روز بدروز ودھی کھڑی ہے۔ ڈھیر سارے اساں مولویاں دے ڈھڈ کچے پئے ودن ہن۔ تہاکوں کیڑھے کیڑھے اساں رووݨے ݙساؤں؟ اے تاں حالی اساں صرف ٻاہروں والے رووݨے رونے ہیں۔ اے سارے اندر زخم ودن، او خدا ݙکھاوݨ ہی نہ ݙیوے۔ بس کوشش اتنی کرو، مختصر جہیں زندگی ہے، ایکوں بغض اچ نہ گزارو، ایکوں پاکاں دی محبت اچ گزارو۔ بس کہیں ٻئے کوں تولݨ توں پہلے اپݨے آپ کوں تولو۔ اے نہ آکھو صدیق تے علی، اے نہ آکھو، ایہو کجھ آکھو صدیق ہی ساݙا ہے تے علی ہی ساݙا ہے۔ اے تول تے آکھو چا، انہاں تاں زندگی گزار تے جنت کما ڳئے۔ میں کیا کرݨے؟ پتے میکوں ہی ملدی ہے یا نہیں ملدی، پتے میں ہی سڑدا رہساں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. اللهم